ሰላም ሰላም ፍትዋትን ክብራንን አመላ ዓለም ትርከቡ ናይሻናለይ ቤተሰብ ከመይ ትኾኑ ኩሉ ሰላም እግዚአብሔር ይመስገን በወገኔ ሰላምዬ ንስኻትኩም እውን በብዘላኹምዎ ሰላምኩም በዝሕ ተረፍ ክብለለይ በዓልቲ ሙሉ ተስፋእያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ በሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮና ዝኸውን ከዓ ከምዛ ትርእይዎ ኣለኹም ሎማዓንቲ ወርቂ ወሲኽሮ ቀኒሱ ንዝብል ባይዞ ሎማዓንቲ ቅናሽ አርኢና ኣሎ ክነግረኩም የፋ 14 ካራት ጀሚሩ እስካብ በዓል 24 ካራት ዘሎ كندين يكون زل لو ما عندي ميازيا 17 ወይ ከዓ አፕሪል 15 ይዝኸውን ዘሎ حميدكم نتخاتلو نشانالي حدش ዝኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገርኩም ንኽተበረታትዑኒ ብትሕትና ይላው ላይክ ሸር ነትገሩለይ ካብ ልብና መስክንኩየ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል ተፈትፋና ሐመር ተፈትፋና ገዛ حواتي تماليسنا تراخينا لنا بمجمرين نريو بعد 14 كارات يكون بعد 14 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز واغا نحن جرام ورقي بناي أمريكا دولار بثمانين شمونتن ندوي 16 سنتيم دولار بشيء كله بناي إثيوبيا جنزب كعا بعشرة 13 شمونتن ميتل 76 قرشن كشيء وعلى اللو مالتيو زين هيتا ورقي ترى جنزب بتشايو أو نيجي سوقات نحكيلكم أو نحن جرام وسخ لعل 15 كوسخ خمي خالي يوم كم ديزاين ومارتيو أتقلنا نريو بعد 15 كارات يكون 15 كارات بنا إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام ورق مارتيو بنا أمريكا دولار 9.4 سنتيم دولار كشيء كله بنا إثيوبيا جنزب كعا بعشرة 14 شومان تميتين 69 كشيء وعلنا لو ما عندي بس توصل ملك قناش أرينا نيو كاتيلا نريو بعد 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام مالتيو بناي أمريكا دولار ب107 دولار كشيء كله بناي إثيوبيا جنزب كعا بعشرة 15 شومان تميتين 50 شومان قرشن كشيء وعلنا مالتيو كاتيلا نريو بعد 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام ورقي بناي أمريكا دولار ب269 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزب كعا ب16 شومان تميتين 47 قرشن كشيء وحيل اللو مالتيو كاتيلا نريو بدعم تفتاوي بزحساز فتوى بملكع وفليو بزتفرالي عينات حبري كسرح يخليو بعد 10 شومنتا كاراتيو بعد 10 شومنتا كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام ورقي بناي أمريكا دولار ب113 ندوي 20 شومنتا دولار كشيء كله بناي إثيوبيا جنزب كعني بعد 17 شومنتا 240 كشيء وعلى اللو مالتيو كاتيلنا نريو بعد 19 كارات يكون بعد 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام ورقي بناي أمريكا دولار مالتيو ب119 ندوي 58 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزب كعا ب10 830 كشيء وعلى اللو مالتيو كاتيلنا نريو بعد 10 كارات يكون بعد 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نحن جرام ورقي بناي أمريكا دولار ب125 ندوي 89 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزب كعا ب19 846 قرشن كشيء وعلى اللو مالتيو كاتيلا نريو كعسر شومنتا كارات كاتيلو بتعمي تفتاو عينات ورقي بعد 21 كاراتيو 21 كارات ناي كسار حبل ناي قلبت نبروميس مالتيو بتشان نزتفرال عينات ديزاين زوز خوينو بتعمي انكارا لسلاسا بتعمي تهرف زخانه عينت
ወርቂ ማለት እዩ ናይዚ ዋጋ ድማ ብናይ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ132.40 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,818 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ስለዚ ቆንጆ ዕላጋ ይሒዙ መፅኒሁ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ን1 ግራም ማለት እዩ ብናይ ኣሜሪካ ዶላር ብ138.48 ሳንቲም ብ138.48 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ21,845 ቅርሽን ክሽየጥ ውዒሉ ኣሎ እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ ከም ንባት ገዛ ኸራይ ናይቲ ወርቂ ዲዛይን ጌርካ ንኽስራሕ ሓደ ነገር ዝካየት ኣይኮነን ታዲያ እቲ ወርቂ ናብ ዲዛይን ዘይተቐየረ ኮይኑ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 23 ካራት ይክኸውን 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ144.28 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,890 ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት ይክኸውን 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ150.08 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ23,785 ቅርሽን ኮይኑ እኒሆ ባይዘወይ 24 ካራት ናይ 27,000 ኣቲ ነይሩ ድሕሪ ተሳውስ ኮይንኩም ስለዚ ሎማዓንቲ ብጣዕሚ ዝተመጣጠነ ዋጋ እዩ ሒዙ መፅኒሁ ናይ ሎማዓንቲ ሚያዝያ 17 ወይ ከዓ ኣፕሪል 25 ዝነበረ ዋጋ ወርቂ ከምዚ መስል ነይሩ ሓሳብ ርኢታኹም ኣብ ኮሜንት ጻሓፍለይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብጣዕሚ ዝፈተኩምን ዘኸብረኩምን ሰሰናዩ ባይ ባይ